السلام علیکم مارکا، اڄ وت گرمی زور شور دی ہے جی۔ احتشام، کیا آکھسو گرمی دے بارے؟ احتشام، کیا آکھسو گرمی دے بارے؟ نہال ہے گرمی۔ چس آندی پئی ہے؟ چس دی چس ہے۔ پگھر آندے؟ نہ بھائی۔ چا آکھسو، ہوا گھلے، بارش آوے، کیا آکھسو؟ اللہ دی مرضی ہے، جس تے کرے۔ اللہ سئیں دی مرضی ہے، اللہ سئیں دی مخلوق کی ݙسے۔ مخلوق کیا ݙسے؟ ہیں؟ جو کم کرݨے، مالک کرݨے۔ مالک تاں کرݨے، مالک ہی آہدے بھئی تہاݙی کیا رضا ہے؟ اساں مالک دی رضا نال۔ بابر جی، مولوی صاحب، کیا آکھسو گرمی دے بارے؟ گرمی ٻہوں ہے یار۔ ایویں نا۔ پاسے ہݨ اتھائیں لتڑے یا ایݙے اپݨے علاقے دے وچ چھوٹا وݙا تھائیں توں اتھائیں گرمی ہوندی ہے اور پہاڑ اچ واجاں ڈپٹیاں ہوندین۔ کیا آکھسیں بھئی گرمی فرق ہے پہاڑ تے ایݙے سارے علاقے؟ پہاڑ زمین آسمان دا فرق ہے، ایویں سمجھ جیویں اتھائیں روپے بجلی جا ہے تے اتھائیں 8 آنے ہے۔ اچھا۔ ہاں، اتلی سائیڈ تے گرمی ہوندی ہے، اندروں جیویں چرے مرے اچ مثال ہے، لائیں چا ونڄے اتھائیں بالکل موسم ٹھنڈا۔ اچھا۔ ہاں، زمین آسمان دا فرق ہے، پہاڑ۔ اتھاں گرمی گھٹ ہے۔ گھٹ ہے پہاڑ۔ پہلے ہک ݙو ایویں سمجھ درے چ وڑدے ہیں، ہک ݙو پہاڑ جیڑھا آندے گرم ہے۔ اوندے بعد اندروں جیلے وڑ ونڄے۔ اندروں تھیسیں نا، پچھے موسم ٹھیک ہے۔ جیلے ہوا گھلدی ہوسی، گرم ہوا ہوندی ہے، ٹھڈی ہوندی ہے؟ ٹھڈی۔ اچھا۔ ہاں۔ اے گرمی دے حال ہن پچھے، تہاݙے کیتے اے گرمی صحیح ہے، پہاڑ والی صحیح ہے؟ پہاڑ والی ٹھیک ہے بھائی، تے مرݨ والی۔ ایویں نا؟ ہاں۔ بھلا بجلی وی کائنی ہوندی۔ گھر اݙے ڄل بݨاؤں۔ ہاں۔ او مریض ہووے پچھے تاں ہسپتال نہیں وݨ۔ پچھے کھٹڑے تے چیسوں ٻیا۔ ایویں نا؟ ہاں۔ او جو مسئلہ ہے۔ ہاں، مسئلہ او ہے۔ اے اچھا، ہݨ جیویں پہاڑ دے اندروں موٹر سائیکل کیویں گھن ویندن؟ روڈ شوڈ ہے۔ رکشے، ڈالے۔ رستے مستے ہر کوئی اپݨے بݨائی پئے گھریں گھریں۔ اچھا۔ ہاں۔ یعنی کہ تساں آہدے ہݨ گھر اݙے ڄل بݨاؤں۔ گھر اݙے ڄل بݨاؤں۔ گرمی نہیں واسطے۔ مہنگائی ہے اتھائیں۔ اچھا، سردی، ساݙے علاقے تے جیویں سردی ہوندی ہے، اتھاں سردی کیویں ہوندی ہے؟ سردی ایویں ہے۔ سردی زیادہ پوندی ہے؟ سردی اتوں زیادہ ہوسی ہے، ہیٹھوں گھٹ ہوسی۔ یعنی کہ پہاڑ دے اندروں جیڑھیاں چوکاں موکاں نوں تاں گھٹ ہے۔ اتھاں گھٹ ہوسی۔